Habibi, come to Dubai. पानी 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 और दिन भी सानी सा بس تو پشه دیره شارجه می اچه جاره هگاو دو احسان اجی تو مویسی آفیس روان تھی موچر دیگه پان بانه شی موی پیزار نیاله جرا دی نیاله احسان ایسه چپر نیاله مومه ایلی روان تھی سی آفیس ته اچه جاره هگاو دو تو پشه دی میں گویی میں اکثر هگاو ہوئیو محبود ای جمع ہو دو مکمل یکامی کیا پان بانی ہی خلق چر جات تکلیف نہیں ہو رہی میں شارجہ کی ایریا سے نستو مسکین سے ذریعہ لے سے شارجہ मुझे बोलते हुए तुम्हें हंसना पसंद है मुझे हंसते हुए तुम बस इतना